ما مردین جادو وت دیستہ۔ سوج ء پدا ورنا وتی زال ء ماڑی ء رو، گوں زال ء ورگ وارت۔ کسہاں تحت روان ء کار تہنا بال کنگ ء کسہانی کرداراں چہ یک جاگہے ء دگہ دیارے ء برگ انت۔ مردینکاں اے دوران ء میا ء آئی ء کمیں سرومگ دنت ء یک چنگے ہم دنت ء گوشیت کہ اے سرومگ ء چماں کنگ ء پد ترا کس نہ گندیت ء اے چنگ ء توار ء چہ درستیں چنگاں وشتر انت۔ میا ء سوج ء پدا ورنا وتی زال ء ماڑی ء رو، گوں زال ء ورگ وارت، بلے آئی ء نہ گندیت۔ مرد ہمے شپ ء زال ء تحت روان ء گوں زال ء نندیت ء شہ پریان ء ملک ء سر بیت ء وتی زال ء چہ پریاں آزات کنت۔ اے کسہ ء تحت روان ء ذکر است انت۔ کسہاں تحت روان ء کار تہنا بال کنگ ء کسہانی کرداراں چہ یک جاگہے ء دگہ دیارے ء برگ انت۔ چوشکہ انسان ء مرگ کہ بال ء دیستگاں، گڑا آئی ء دل ء ہم پہ بال کنگ ء اومان کرتگ۔ آئی ء ہم ہمے واب دیستگ کہ دریگتے من ہم چو مرگانی وڑا بال بکرتیں۔ چوشکہ کسہ یک انچیں چیزے کہ انسان اودا وتی ناسرجمیں واہگانی درشانی ء کرت کنت، پمشکا انسان ء کسہانی تہا وتی ناسرجمیں واہگ جہہ داتگ انت۔ زیکیں زمانگ ء انسان ء واب مرچی ء زمانگ ء انسان ء مانا داتگ ء بالی گراباں سوار انت ء ملکانی سیل ء رو، استالانی سیل ء سواد ء در کپتہ۔ واجہ ہدر ء بلوچی کسہ۔ زندہ پیریں، اے کوٹ ء، زندہ پیریں واجہ خضر کئے انت؟ آئی ء عزیز ء آزیز کئے بوتگاں؟ آ کجام عہدیگ انت؟ کجام دمگیگ انت؟ آئی ء کرد چے بوتگ ء چی انت؟ آ پرچا نمیران انت؟ چون نمیران بوتگ؟ اے باروا مہذبی کسہ ء آیاتاں بازیں ہیال ء لیکہ درشان کنگ بوتگ۔ عربانی خضر آدم ء اولاد انت، آئی ء چارمی بچ انت۔ باز گوشیت کہ آدم ء نماسگ انت۔ قابیل ء بچ انت کہ نام ئے خضرون انت، بلے باز گوشیت کہ اے مرد ابراہم ء عہدیگ انت کہ آئی ء نام بلیا انت ء آئی ء پت ء نام ملکان انت۔ انکوٹ۔ بلے بلوچی کسہاں واجہ ہدر ء وتی ڈیل ء داب انت۔ بلوچ ء کرا واجہ ہدر نیکیں کردارے۔ بازیں دماں دم چک، بازیں دماں ہم واجہ ہدر ء نام گون انت۔ چونکہ یک نظربند دمے است انت، خالص برت، مولس برت، واجہ ہدر مہتر الیاس برت، بریدہ کردم نظر ء رب حکم خدا۔ بلوچانی واجہ ہدر شپا سیاہ ریش انت، روچا اسپیت ریش انت۔ آئی یک نشانی ایش انت کہ ساہگے نیست۔ بلوچ گوشاں کوٹ۔ بلوچ گوشت کہ اگاں ہدر دیما بہ کپی، مردم ء تالے پاد کئے، آئی ء گم ء گڑتی کم باں، آ وشحال ء آسودگ بیت۔ اگاں نادراہ جانے بیت، اگاں نیزگارے بیت، ازگار بیت، نادراہے بیت، جوڑ بیت، ہدر مدد خار انت، راہاں گسر کپتگیں مردماں راہاں پرینی، بلوچانی ہدر نیکینے۔ انکوٹ۔ واجہ ہدر ء بازیں کسہ انت کہ اودا گریب ء نزوریں مردمانی مدد ء کئے۔ واجہ ہدر ء باروا گوشنت کہ آب حیات وارت ء آ زندہ پیر انت۔ آ جاہے حضرت موسی ء ہمراہ انت، جاہے سکندر بادشاہ ء پیر ء پکیرانی ہمراہی ء گون انت۔ بلوچ گوشاں کہ واجہ ہدر تیاب دپاں سرگردان انت ء دریا ء پاسبان انت۔ پمشکا بلوچانی گورا واجہ ہدر ء ہمینچو کہ ٹکانہ ہست انت، درست تیاب دپان انت۔ پسنی ء جوڈی ء ہست انت، گوادر ء باتیل ء بنا ہست انت، گڈانی ء ہست انت، مبارک ولیج بنگلو کہ بلوچستان ء سیمسرے بلے سندھ ء تہا انت، اودا ہم ہست انت۔ دریائی مردم۔ اچھا کہ واجہ ہدر ء یک ہمے ہاپ ء ورگ ء کہ ہیال انت، آ انسان ء ابدمانی ء واب انت کہ انسان مرگ ء کرا باز ترست ء روچ مرچی ہم ترسی کہ من مراں، منی گوست منی دست ء چہ روت۔ ہمے گوست ء ترس ء انسان ء یک ہیالے ہمے دیستہ کہ یکے گوست ء ترس انت، اے جدیدیں، نوکیں ہیالے۔ چونایا انسان ء عزیزیں مردمانی جتائی ء ترس بوتگ کہ مرگ ء من کجام نہ کجام وڑے ء مرگ ء پروش بہ دیاں۔ و انسان ء پمشکا یک ہیالے کتگ کہ چوشیں آپے بیوں بوران ء، دانکہ من مہ مراں۔ آپ ء ہیال ہمودا چہ اتکگ۔ و دریائی مردم و بلوچی کسہ۔ دریا پہ انسان ءَ مدام یک پراسراریں چیزے بوتگ ءُ انسان ءِ دل ءَ لوٹتگ کہ من دریا ءَ ایر بہ کپاں ءُ بزاناں کہ دریا ءِ تہا ابید ماہی ءَ دگہ چے چی ہست۔ بلوچانی ناہدا ءُ دریاورداں برے برے کسہ آورتگ کہ دریا ءَ ہم مردم ہست، یک سیاہ ءُ گرانٹیں شیدی یے ہست کہ آ مدام شپانی نیما لانچ ءِ تہا کئے۔ اگاں مردم آگاہ بہ بنت، آ پدا دریا ءَ دور کنت ءُ رو، اگاں مردم واب بہ بنت، گڑا آ ناہدا ءَ زوریت ءُ ہمانگو کشیت ءُ وارت ئے۔ بلوچ ءِ کسہانی ہم دریا، بلوچانی کسہ ہم بے مردم، دریائی بے مردم نیاں۔ کسہاں دریائی مردماں بادشاہ گوں بادشاہاں رواں۔ کسہاں دریائی مردماں بادشاہ گوں دریاہاں رواں۔ ہمانگو سور ءُ سانگ ہم کناں۔ کسہاں گوشگ بیت کہ دریا ءِ چیر ءِ دنیا چہ مئے دنیا ءَ وشتر انت۔ شئیرگام ءِ رد ءُ بند داتگیں کتاب بادشاہ ہداوند واتر یک کسہے ہست، بادشاہ دراجگوش۔ اے کسہ ءِ تہا ہم کہ بادشاہ آ دریا ءِ سیل ءُ سواد ءَ روت انت، پدا ہمودا دریا ءِ سور ءُ سانگ کن۔ سور ءُ سانگ کنگ ءَ چی است انت؟ چکے نہ بیت، ایشی توکا سور ءُ سانگ ءِ کسہ نیست۔ آ دگہ کہ بادشاہ سور ءُ سانگ کنت ءُ اودا پدا واتر نہ بی، آ دگہ کسہ۔ بادشاہ دراجگوش ءِ کسہ ءِ تہا است انت کہ بادشاہ اودا رو، آ ملک ءِ سیل ءُ سوادا کن۔ آ ملک ءِ سیل ءُ سوادا رند بادشاہ پدا کہ واتر وتی ملک ءَ کہ وتی ملک ءَ دوست نہ بی، آ گوشی آ دنیا وشتر بوتگ۔ تو اے انسان ءِ ہما ہیال انت کہ انسان گوشی کہ شوکتریں جاہے ءَ برواں، آسودگتریں جاہے ءَ برواں، اے دنیا گم ءُ گڑتیانی جاگہ انت، من شرتریں جاگہے ءَ برواں۔ اے ہما چی انت، ہیال انسان ءِ تہا نشتہ۔ بازیں چیز من یل دیاں کہ من گوشاں کہ من ءَ آواز مہ ایت کہ تئی ٹائم ہلاس انت، ءُ پمیشکا لہتیں چیز یل دیاں۔ سیمرگ ءُ بلوچی کسہ۔ اچھا، ادا یک گپے کاراں گوں کہ بنداتی انسان ءَ مدام ہمے ہیال کتگ کہ دنیا ءَ ابید ہم دگہ دنیا ہست ءُ آیانی دنیا اچ مئے دنیا ءَ زیباتریں۔ انسان ءَ ہما وہدی جیڑتگ ءُ گوشتگ کہ آزمان ءَ استالانی سرا سر بہ بیت یا دریا ءِ تہ ءُ توک بہ بیت، اے دنیا بے انسان نہ انت۔ مروچی ہم بازیں سائنسدان گوشنت کہ امیت ہمیش انت کہ استالانی سرا جاہے نہ جاہے انسانانی وڑیں ہستی ہست ءُ آباد انت۔ آ ہمیشی ءَ ایلین ءِ نام ءَ دیاں۔ سائنسدان گوشنت کہ آیانی ٹیکنالوجی اچ مئے ٹیکنالوجی ءَ دیماتریں، پمشکا ما آیاں دیست کرت نہ کنیں۔ انسان ءِ وساچیں کسہاں ما اے وڑیں چیزاں گندیں کہ انسان ءِ واہگ بوتگ کہ ما اچ وتا چیر ءُ اندیمیں مخلوقاتاں بگندیں ءُ آیانی دنیا ءَ سیل ءُ سوادا برویں۔ پمشکا مروچی سائنس ءِ وسیلہ ءَ ما کائنات ءِ رازانی شوہاز ءَ سرگردان ایں۔ اے واہگ وہد ءُ قدیم ءَ انسان ءَ گون انت ءُ پیداک انت۔ سیمرگ۔ سیمرگ ایوکا بلوچانی کسہاں گون نہ انت، بلکیں دنیا ءِ بازیں کوہنیں کسہاں، شاعرانی شعر ءُ آزمانکانی تہا گون انت۔ بورکیس ءَ وتی کسہ ءَ نبشتہ کرتہ، کوٹ، سیمرگ یک انچیں مرگے کہ آ علم ءُ زانت ءِ درچک ءِ سرا روت ءُ کڈوکاں۔ برٹن ءَ گوشتگ کہ اے چو شاہین ءَ انت۔ ایڈا سگیرا ءِ گوشگ انت کہ سیمرگ ءَ دنیا ءِ دراہیں علم گون انت ءُ دنیا ءِ زیبائیں درچک آئی ءِ نندگ ءِ جاہ انت، انکوٹ۔ سیمرگ ءِ باروا اے ہم گوشگ بیت کہ آ شہم دنت ءُ روک انت۔ چوش ہم گوشنت کہ سیمرگ کہ پیر بیت، گڑا وتی آس ءَ سچیت ءُ چہ آئی ءِ پراں دگہ سیمرگے پیدا بیت۔ سیمرگ ءِ باروا اے ہم گوشنت کہ 17,000 سال آئی ءِ عمر انت۔ بلوچی کسہاں سیمرگ ءِ کرد نیک انت۔ بلوچ ءِ کسہانی بامرداں سکی ءَ گوں سیمرگ اشاں دچار کپیت ءُ دگہ جاگہے ءَ سر کنت۔ جناور ءُ بلوچی کسہ۔ دنیا ءِ دراہیں کسہاں جناور رستر گون انت، لہتیں جناور پہ نیکی گون انت ءُ لہتیں پہ بدی۔ کجام جناور کجام ملکانی یا کجام راجانی کرا بدی ءِ حساب ءَ گون انت ءُ کجام نیکی ءِ، اے ہر راجے وتی تب انت۔ بلے جناور کسہاں گون انت۔ گوشنت کہ جناور ءُ رسترانی کسہ چہ درستاں پیش مصر ءَ آرگ بوتگ انت۔ آ زمانگ ءَ جناور مہذبی حساب ءَ ہم ارزشت دار بوتگ انت۔ انگت بازیں مہذباں جناور ارزشت دئیگ باں۔ کچک وپادار انت، بلے بازیں جاگہاں کچک دوست دارگ نہ بیت۔ ہندو ءِ کرا گوک مات انت ءُ بلوچ گوک ءَ پمشکا دوست داریت کہ اے کشت ءُ کشاری وسیلہ انت ءُ پدا گوشگ ءَ یک بنے پیماز سال ءِ نارشت انت۔ ہمے چاچ ءَ پدا اشی جواب بیت کہ اے گوک انت۔ سال ءَ شیر دنت، ترا شیر دنت۔ بازیں اشتر ءَ بلوچ دوست داری پمشکا کہ اے پیغمبری اولاکے۔ شیر چوش کہ زوراوریں رسترے، بلوچ ءَ شیر ءِ نام پہ وتی زہگاں زرتہ، شیران، شیرجان، شیرک، شیر علی وغیرہ یا شیردل۔ اے چیز اے گواہی ءَ دئینت کہ انسان ءَ اچ وت ءَ زوراکیں چیزانی پیما بوگ لوٹتہ۔ روباہ دنیا ءِ گیشتریں کسہاں چالاکی ءِ دروشم ءَ گون کپتہ و بلوچ روباہ ءَ چالاک و لگورے سرپد بیت۔ بلوچی ءِ ہرچ کسہ ءَ کہ روباہ اتکہ، گڑا روباہ ءِ نام ملا روبو انت۔ و چالاکیں، بدبھتیں مردماں سرا طنز کن، کندی، و آیاں چہ رشوت زوری و آیاں نیکیں سوج داں۔ ہمے بادشاہ دراجگوش ءِ کسہ ءِ تہا اے کسہ ہوار انت۔ چہ شیر ءَ یک، ادا من چیزے اضافہ کناں کہ انسان ءِ کرا من ہمے چیز ءَ گندگ ءَ آں، من اے گپ ءَ جناں کہ زی آ سنگت ءَ پیپر ونت ءُ گوشی کہ شیر ءَ گوں بادشاہ ءِ جنک ءَ کہ سور کنت، آئی ءِ تہا آ گوشگ ءَ کہ ماہ ماہکانی کسہ، آ گوشگ ءَ کہ شیر زوراک انت۔ پدا یک سوال کتگ کہ شیر بادشاہ ءِ دیم ءَ زوراکی کہ شیر کت کنت، اے ہم سوالے۔ بلے اصل گپ ایش کہ شیر ءَ گوں انسان ءِ سور کنگ ءِ منی ہیال ءَ آ ایش انت کہ انسان کہ جنگل ءَ بوتہ، کوہ ءُ اگاراں بوتہ، انسان ءِ کرا یک شیر کہ سر بوتہ، انسان ءَ مدام تاوان داتگ، شیر زوراکے بوتہ۔ آس ءِ کرا بوتہ، شر آس ءِ کرا نہ بوتہ و شیر ءَ انسان ءَ را تاوان داتہ۔ بلے پدا انسان ءَ چہ ہیال جیڑتہ کہ کاش دریگتے کہ منی کرا یک انچیں چکے بہ بی، منا انچیں چکے زہگے بہ بی کہ آ شیر ءِ وڑا ٹائٹ بہ بی۔ گڑا انسان ءَ ہمے ہیال کتگ کہ اگاں من وتی چک ءَ، وتی جنک ءَ گوں شیر ءَ سور بہ دیاں، چی بی؟ انچیں زوراکیں چکے بی آ شیر ءَ جت کت کن۔ منی ہیال ءَ ہمے خواہش بوتگ۔ پمیشکا کہ ما یک دگہ چیزے است کہ انسان ءَ وتی جنک سور داتگ انت، مردیں آدم گوں شیر ءَ سور نہ داتہ۔ ایشی سبب ایشی، یکے و ایشی کہ چکانی مستر آ زمانگ ءَ مات بوتگ انت، یکے ایشی کہ آ مدرسری دور بوتہ، مدرسری نظام دور بوتہ و چکانی پجارگ بوتہ مات ءِ نام ءَ۔ و شیر ءَ گوں پمیشکا منی ہیال ءَ سور کتگ کہ ما چو زوراک بہ باں۔ اپس ءِ چل کرگ۔ اپس ءِ چل کرگ یک اپسے کہ بلوچی کسہاں جاہے جاہے گون انت۔ اپس ءِ چل کرگ کہ وہدے جاہے ءَ گوزگ ءَ بہ بیت، اودا زمین لرزی۔ اپس ءِ چل کرگ ءِ جاہ ءُ دمگ کوہ کاپ انت، آ انسان ءِ نزیک ءَ نئیت۔ اگاں انسان آئی ءِ کرا برو، آ انسان ءَ ہوردگ ہوردگ کن۔ اے اپس مدام گوں چلیں کرگاں گردی۔ اپس ءِ چل کرگ ءِ مستریں کمال ایش انت کہ آ بال کن۔ آ بال کن، آئی چپیں گوش ءَ تاب دے، راستیں گوش ءَ تاب دے برزا رو، چپیں گوش ءَ تاب دے جہل ءَ کیت انت۔ دگہ کہ مرگ سپیت انت۔ مرگ سپیت کسانیں مرگے، اے پریانی کرا انت۔ مرگ سپیت اصل ءَ ایشی کہ بادشاہ بیمار بی، بادشاہ را ویلے گی، بادشاہ را دردے یا سکی سوری یا بادے گی، آ باد ءِ علاج ءَ مرگ سپیت ءِ ہونا زوری یا بادشاہ را مرگ سپیت ءَ وارینہ و بادشاہ جوڑ بیت۔ مرگ سپیت پریانی کرا انت۔ و مرگ سپیت اصل ءَ ایشی کہ انسان مرچی ہما بیماری کہ انسان ءَ زی علاج کت نہ کرتگاں، انسان ءَ جیڑتہ کہ یک انچیں چیزے بی، انچیں چیزے ہستے کہ مئے دزرس ءَ ڈن انت، آ شوہاز کنگ بہ بی، مارا سر کنگ بہ بیت، ما وتی بیماری ءَ چی کنیں، علاج ءَ کنیں۔ مرچی میڈیکل سائنس ہستے، آئی ءَ ہمے واب ءَ پورا کنگ ءَ انت۔ مرچی دنیا ءِ جہان ءِ بازیں بیماری علاج بیت۔ انچو مئے کرا درچکاں گوں سور دیگ ءَ انت۔ درچک یا مذہبی حساب ءَ ہم مزنیں ارزشتے داری۔ اور دومی ایش کہ درچک گوں ما سور کنگ، چو کہ کنر ءِ کوپچو گوں سور کنگ، بازیں مردمانی کہ اگاں آ سور کنان جنین مرا۔ مئے کرا انچیں مردم ہستی کہ پنچ پنچ جنین اش کشتا۔ گڑا آیانی گوما ایش مردم بلوچ انچو کتا کہ بھئی ترا گوما ہنارے ءَ سور دیں، ترا کنرے ءَ سور دیں، ترا کہورے ءَ سور دیں۔ تو بلے کہ تئی جنین مرگ ہلاس بی، اگر اے درچک نہ مو، گڑا تئی پنچمی ششمی جنین نہ مری۔ اے مئے کرا مردمانی بدبھتی واسطہ سور دیگ بی۔ و پدا مئے کرا بلوچانا درچک دوست باں، بلوچانی کرا درچکانی نام بھی ہستیں، کنریں، کہوریں، پدا بگندے جاگہ جاگہ مئے کہور کن، کہیر کن بہ بیت۔ جاتو انت، جاتوانی بارو مئے کرا گوشن کہ جاتو، باز مردم ءِ خیال کہ جنین باں، چونکہ جنین نہ باں۔ جاتو ءِ مردے من وت دیستا، پسنی یک مردے ہستا، ما کسان اتیں، آئی نام الفان ات۔ الفان، آ شیخ یا چہ عمان اتکگا، آ چہ من کور ءَ۔ آئی وت قصہ کتگ مئے کرا کہ من آئی ملاقات ءَ شتاں، آئی یہ کسانیں کمرہ یا پسنی نیادی آئی لوگ ءَ۔ ما شتاں آئی کرا گونڈو یارا ڈلگ وارینگ ءَ، من کماشو کہ جاتوے بوتا۔ ما کہ اے جاتوے بوتا، من کوئی ترس ہے۔ او ما مردین جاتو وت دیستا۔ آئی گوشت کہ منی ناکامی بے سوبی یہ بوتا کہ منی چم کور بوتگا۔ ما پمشکا بے سوب بوتگا۔ جاتو استیں، جاتو ہچ جاگہ نیک نہ۔ بد انت۔ میا و ملا انگہ نیکیں کاری ءَ کایاں، بلے ٹگ و ٹوری کناں، بلے نیکیں کاری ءَ کایاں، جاتو نیکیں کار نہ کنت۔ جاتوانی دم بازیں استاں کہ آیاں آنکڑی، آتم لاکڑی، پایاں پانکڑی، اے وڑیں دم اشانی کرا بچڑ مچ انت کہ اے دم ءَ مردم آ است کہ جی، جی۔ منا بازیں جاتوانی چیز میز یاد منی کرا است۔ نوں منی آسر انت سر، کہ آسر، ایشی افلاطون ءَ گوشتگ کہ اساطیرانی سائنسی چار و تپاس کنگ بہ بیت، اے کار بازیں مزنیں جیڑہے یا کہ بازیں جیڑگانی درے بوجی۔ افلاطون ءِ اے گپ راست انت کہ اے کسہانی پژدرا انسان ءِ بازیں واہشت و واہگ چیراں، اشانی سائنسی چار و تپاس بازیں راہ و درے پچ کنت۔ اے کسہ یک راجے نیاں، بازیں راجانی انت و اشانی پژدرا کل انسانانی واہشت و واہگ گون انت۔ اے کسہ یک مردمے ءِ گوشتگیں نیاں، پمیشکا اشانی پژدرا چیریں واہشت ہم مزن بنت و مارا بنداتی زمانگ ءِ انسانانی نفسیات، چاگردی جیڑہ، معاشی جیڑہ یا وت ماں وتی نزیکی ءِ باروا اے ہم کسہ بازیں سرپدی دیاں۔ اے دراہیں کسہاں چہ ہمے زانگ بیت کہ انسان ابدمانی ءِ شوہازا انت۔ انسان بدی ءِ پروش دئیگ ءِ جہد ءَ انت۔ انسان آسودگی و وشھالی ءِ رندا کپان و آیان انت۔ انسان بے علاجیں نادراہیاں علاج ءِ شوہاز ءَ انت۔ انسان قدرت ءِ پراسراریں رازانی شوہاز ءَ شپ و روچ جاہ انت۔ ہمے سفر انت کہ مروچی ئیں انسان سائنس و ٹیکنالوجی دنیا ءَ سر بوتہ۔ بگندے باندات ءَ انسان آپ ءِ حیات ءَ شوہاز بکنت و وتی ابدمانی ءِ واب ءَ ہم سرجم بکنت۔ یک کسانیں گپے کہ الف لیلہ ءِ، الف لیلہ ءِ کسہ ءِ بارو ءَ من یک گپے جناں کہ کسہ انسان ءِ نفسیاتی علاج ءَ بھی کنت۔ بادشاہ وہدے وہدے نفسیاتی بی کہ بادشاہ مریض بی کہ وتی جناں کشان کنت۔ ہر شپ ءَ نکاح کن، کشان کن، آخر یکے جنک کسہ کاری وتی گہارے گوما، پدا گوشی دیما چی بو؟ آ گوشی صبر کن۔ نہ کہ 1001 شپ ءَ کسہ کاری، 1001 شپ ءَ چہ رند بادشاہ جوڑ بی۔ اے کسہانی یک مول مرادے اے ہم است کہ اے کسہ مئے و شمئے درستیں انسانانی نفسیاتی علاج ءَ ہم کننت۔ منت وار۔